توبه ڀلي ته مکيون مچ آ آ. هي مائي ڇا هي؟ آهي ڪچرو. ڪچرو هي منهنجي در تي ڪچرا ڪونڊي کليل آ هان. اٿي ڪو حياء ڪو ڳالهه ته جيڪو آ ماسي گلان اڇي مٿي سان آ پوڙهي آ ته تون مٿئون لهي ٿي اچي ڪچرو هت ايندا نه آهن در تي ڪچرو وٺڻ. اڄ آچر جو ڏينهن آهي جمعدار ڪونه ايندا. جمعدار نه آيو آ ته مان تنهنجي جمعدار رکيل آ. پوء مون تنهنجو هتي اڇليو اٿم. پوء هي منهنجو در آ، منهنجا ڇوڪرا ٻوڪرا رات جو ڪم تان ايندا ته جيڪو ڪچرو منهنجي در تي پيو هجي، مڇر ٿيندا، ڌپ ٿيندي هان، تون هي ڇا ٻارن جا پيمپر هتي ڦٽي ڪيا آهن مائي؟ هي مون نه ڦٽي ڪيا آهن، مون خالي بوتل اڇلي آهي، الائي ڪير اڳ ۾ اڇلي ويو اٿئي ها. ڪوئي به نه اڇلي ويو آهي، مان پاڻ ٻوهاري ڏني اٿم، صفائي ڪئي اٿم، هان ڇو؟ صفائي ڪئي اٿم، ڇو؟ انهي ۾ ڇو جي ڪهڙي ڳالهه آهي، تون جو انهي ڏينهن ڦاٽل ڪپڙا جيڪي هئي سي منهنجي گيلري ۾ ڦٽي ڪري وئي هئين، دروازي جي اڳيان پيا هئا. دروازي جي اڳيون پيا ته مان چيو نه ته متان ڪم اچنس رليون ٻليون ٺهرائي تو مون کي چيو هو ته ماسي ڪپڙا هجني ته مان رليون ٺهرائيندس پوء تو در کڙڪائي مون کي ڏين ها نه يا در تي ائين اڇلي در وئين. کڙڪايو هو ستي پئينء ها گوگرا ٻاهر پيا اچن ڪونه بلي نڪتينء ها ڪونه ڪانه اٿيم ته نڪتس. پاڻهي کڻندي مان کي جهيڙي جي عادت ئي ناهي. بلي سڃاڻان توکي جهيڙي جي توکي عادت ئي ناهي ها پر ان ان ڏينهن هن سڏيان ان کي جو انهن جي گهر جي اڳيان تون ڪچرو اڇلي وئين، مون کڻي هي ٻه هي خالي هي ڪيو اٿم. ڇو منهنجي ڪڍ پئي آن، سڄي پاڙي کي ٿي چئين ته هي ڪچرو هن اڇليو، هي ڪچرو هن جو. مون اکين سان ڏٺو. هو مون کي در تي بيستو ڪري ويا آهن اچي ڪري، ڇو؟ ڇو مون توکي ڏٺو هيو. تون منهنجي ڪڍ پئي ڇو آهين؟ ڇو مان تنهنجي ڪڍ پوندس؟ تون پنهنجي ڇوڪري کي سمجهايو اٿئي؟ ڪهڙو منهنجي ڇوڪري ڇا ڪيو آ؟ انهن ئي منهنجي ڇوڪري کي تو ڪٽرايو آ ڇوڪرن پنهنجن کان. ڀائي تون پاڙي ۾ رهڻ ڏيندينء يا نه رهڻ ڏيندينء؟ ان ڏينهن بوتل اڇلي اٿس. آئون رڳو هي لنگهان پئي ته ٺڪا بوتل مٿان اڇلي اٿس. ڪلهه مٿئون شيشو ڦٽي ڪيو ٿي منهنجو مٿو ڦاٽي پيو آ. ها مٿو ڦاٽي پيو آ سو مون منهنجي منهنجن تنهنجو مٿو ڦاڙيو آ. تون ڦٽي ڪيو پاڻ مان توکي ڏٺم. پوء اوڏي مهل اچين ها نه، اوڏي مهل اچي مون سان ڳالهائين ها. مون کي هوش هو ڇا؟ ها هوش هو مان هي ڇا؟ ست ٽاڪا لڳا آهن. مائي توسان نٿا پڄي مان به سگهون اسين. وڃان ٿي ٿاڻي تي. آئون به هلائين ٿي، مان به وڃان ٿي هلائين ٿاڻي ٿي، تي. مان هلائين توتي ٿي. جڏهن ايف I R نه ڪرائيندس نه. تون ڏسجانء. تيستاڻي تون نه مڙندينء. هي ڏس، هي ڏس، هي ڏس، هاڻي به، هاڻي به اهو تو وارو ڇورو مٿي بيٺو آهي. هي ڏس، هي ڏس، بصرن. مٿي بيٺو آهي. ڇوري منهنجي جو ڪهڙو ڪم لغڙ اڏاريندو آهي ڇت تي. هي، هي، هينئر هي ڏس، بس هي ڏس ڪچرو اڇليو اٿس. تنهنجو گهر آهي مٿو. ڪچرو سڄو تنهنجي گهر مان نه نه منهنجي گهر مان ڪونه ٿو اچي. ڪراچيء ۾ رهو ٿيون توهان کي اها خبر ناهي ته ڪچرو ڊسٽ بن ۾ وجهبو آهي مٿو ڪيئن ٿيون ڦٽيون ڪيو انهن ئي پيمپر ڦٽي ڪيو ٿي سڄو منهنجو ڇورو وڃي پيو اسڪول هن جو ٻوٿ سڄو سائو ٿي ويو. ها اسان نه اڇليو آهي اهو اهو وري منهنجي جيڪا مٿي رهندي آهي نه انهي اڇليو هوندئي. تو چيو هوندو ها سڀ سڀ ڪم آئون ٿي ڪيان سڀ ڪم آئون ٿي ڪيان جهڙو تنازعو مون سان ته ها سڀ ڪم لڏي بس آئون اڄ وڃي ڳالهايان ٿي ٿاڻي تي وڃان ٿي پوء تون ڏس ته ڇا مان ٿو به ٿئي. سڄي يونين ٿي ڪٺي ڪيان. مان به بس ڇڏي تون ڏيندس. ڪر سڏ ڪر مان سڀني کي سڄي سڏ ڪر. يونين ڪٺي ڪنديمانء. ها. سڄو ملڪ گهرايان ٿي ان فرزوء کي به ها. وچ تي ويهارينديمانس چونديمانس فيصلو ڪر. فيصلو ڪر. ها. آئون به وڃان ٿي. ڏس اهو آئون به ڇا جي هينئر. لاء چڱو مڙس ٿيو آهي. هيڏو قد ڪڍي ٿو وتي گهمندو هان. اهو بيمار پيو آهي. بيمار پيو بيمار ها پيو آهي. بيمار پيو آهي. ها. ڪونهي ڪو بيمار وتي ٿو حرام حلال جي ڪاتي مال کائيندو چاگهاٽ ڪندو. ڪاٿي بيمار پيا. گهرائينس ان کي به خوش ٿي گهرائينس ويو. ان کي. ويهاري ڳالهايانس ٿي ته ها. جا تون رهندينء هتي ها. جا مان رهندس. بس ڏسون ٿا. منهنجو ته پنهنجو گهر آ. آئون تنهنجو ڇڏي ڪاڏي پنهنجو گهر آ. ويندس. تون ڪاڏي ڇڏي ها ويندينء؟ ڇڏي ويندس. ته مان هي وري گهر منهنجو آ. تنهنجو گهر آهي ته وري گهڻا آهن نه ادارا به گهڻا آهن ته جيڪو تنگ ڪري تنهن کي جيڪو آ لڏايو. ادارن کي به گهرايون ٿا. ادارن کي تون به هل گهرايو تون هل تون يونين گڏ ڪر آئون پوليس به يونين گڏ به گڏ ٿي ها ڪران. ها. ها مائي ڏس ته سهي مائيء جي. مائيء جي ڏاڍائي ته ڏس مائيء جي سينا زوري ها مٿئون لهي اچي ڪچرو هت ٿي جڏهن ڇورا اچن ٿا در کڙڪائي وٺي ٿا وڃن ڊسٽ بن ته اتئون ڊسٽ بن کڻي ٿي منهنجي در تي اچي ٿي ڪچرو ڦٽي ڪري هن جو مان سان تنازعو کٽو ئي نه بس ماکي به هن جو مڙس جوانيء ۾ چڱو لڳندو هن گلوء جي ڪري ئي ته منهنجي ڪڍ پئي آهي هن کي جڏهن کان خبر پئي نه ته هن جو گلوء سان جوانيء ۾ عشق هو ها وڃي ٿي پاڙ پٽجي سو اها ٿي وڃي لڏندي لڏندي هل هل معنيٰ ڪتا کائنس اهي دروجن جا ڪتا کائنس ته ڀلو آ.